گلیں چاروکاں، ما بریک ءَ پد شمارا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ جہانزیب جمالدینی صاحب، بلوچستان نیشنل پارٹی ءَ چہ۔ جہانزیب صاحب، وتی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ جمالدینی صاحب، یک سیف سیلنگ ءَ دیگ بیگ ءَ قدوس بزنجو صاحب ءَ کہ آ بلوچستان ءِ تہا سی ایم جو استیں جوڑ بہ بی۔ منا ترا چہ اے سوال استیں اور ما باقی بازیں حلقہ ءَ چہ اے گپ ءَ گوش دارگ ءَ ایں، سوشل میڈیا ءِ سرا بھی ہم بازیں مردم اے حوالہ ءَ چہ کمنٹ کنگ ءَ آں۔ اور آیانی گوشگ ہمیش ایں کہ قدوس بزنجو ءِ حلقہ ءَ جو استیں، آئی ءَ اودا جو استیں، ایشی صرف 550 ووٹ حاصل استاں اور اے جو استیں یک تاریخ ءِ رقم کاں کہ کم ووٹانے گوما جو استیں بلوچستان ءِ چیف منسٹرشپ بنیت ایں۔ شما اے بابت ءَ چے گوشے؟ یلکا، یہ تو ہرکس زانت کہ آ کم ترین ووٹ گپتگے و صوبائی اسمبلی ءِ ممبر بوتا و ہمے کم ترین ووٹاں گوں پیش ءِ گورنمنٹ آئرا ڈپٹی اسپیکر کرتی۔ نوں وقتے کہ تہ یک کم ترین مردمے را کہ آئی کم ووٹ گپتا آئرا ڈپٹی اسپیکر کنے، صوبائی گورنمنٹ و مرکزی گورنمنٹ انکلوڈنگ ہمے کولیشن گورنمنٹ کہ آ نیشنل پارٹی ءِ، پختونخوا ملی عوام پارٹی ءِ و نون ءِ اتت، یہ آ روچان وش اتنت و یہ گورنمنٹ چلگ ءَ دات۔ پدا آئی ریزائن کو۔ نوں مروچی برائی اعتراض کنگ ءَ تانت کہ آ سی ایم بوگ ءَ تاینت ہمے کمیں ووٹاں۔ بلکہ یہ کمیں ووٹانے اگا باقاعدہ یک سسٹمے جوڑ بہ بی کہ چنکہ ووٹ آ تو کامیاب ہے۔ آ تو ہما زان کہ کمیں ووٹ گپتا۔ نوں یہ سسٹم کہ ملک ءِ تہا خراب انت، زی ہما کارا کہ ہمے گورنمنٹ ءَ کرتے، آ ویلڈ انکارے، ڈیموکریٹک انکارے۔ و مروچی کہ آ سی ایم بوگ ءَ تاں گمے ووٹان آ انڈیموکریٹک انت، خراب انت۔ تو یہ ڈبل سٹینڈرڈ کہ است نا، مئے سیاسی جماعت فوراً کریٹ کنن تو دی مفادان خاطرا۔ اما و زانن کہ یا تو اصول انچیں طے بوتیں کہ انک پرسنٹ ووٹ آ تو ایم پی اے بوت کنے، انک ایم این اے بوت کنے۔ اے یہ وڑیں پرسنٹیج، یہ وڑیں سسٹم تی آئین ءِ تہ نے۔ اگہ یہ چیز بوتیں تو اسی طرح ٹیبو یا پابندی لگت۔ و جہاں تک مختلف حلقان تعلق ہیں یا تبصران تعلق ہیں، مروچی باندا تبصرہ وتی جندئے ذاتی گروہی مفاداتانی خاطر بوگ ءَ تاں، چوشیں تبصرہ نیوٹرل نہ بی کہ آ تبصرہ ءِ تہا یک سسٹم ءِ تہا جوڑ کرت بکنے، یک آئینی تبدیلی ءَ بیارے، یک بلڈ اپ انچیں بکنے یا پروونشل اسمبلی ءِ تہا یک انچیں تو بل پاس بکنے کہ بھئی ایدا ما یہ لیول ءَ تک کہ ووٹ ءِ پرسنٹیج بہ بی گڑا پروونشل اسمبلی ءِ ممبر بوت کنت و ایشی ریکمنڈیشن ءَ ہمے کولیشن گورنمنٹ کہ آئی فیڈرل گورنمنٹ ءِ تہا آئی حصہ است، یہ ہم ایشی ءَ را پیش بکنن تو ہم آئی فیور کنن، ہم آئی سپورٹ کنن، ہم مارا چوشیں جمالدینی صاحب، جمالدینی صاحب، ما ترا جست کنگ لوٹگ ءَ آں، تئی خیال ءَ جو استیں باندا ممکن اگر قدوس بزنجو صاحب چیف منسٹر جوڑ بیتیں، ترا چہ منا اے جست ایں کہ ما بچاریں کہ ٹائم بھی باز کم پش کپتا نوکیں الیکشنز ءِ بابت ءَ، تو کجام انچیں چیلنجز استاں کہ قدوس بزنجو صاحب ءَ دیم پاوان بلوچستان ءِ تہا؟ یلکا چیلنجز آنے بلوچستان ءِ بدبخت انت کہ نا مخلوق ءِ چیلنجز آن کس میٹ کرت نہ کن۔ چہ گزشتہ 8 سال گورنمنٹ مشرف صاحب بو، بلوچستان ءِ مخلوق انچو بدحال ات۔ 5 سال رئیسانی صاحب حکومت بو، بلوچستان ءِ مخلوق ءِ ہما حال ات۔ یہ کہ نا نون 5 سال یہ واجہانی حکومت ات، بلوچستان ءِ مخلوق ءِ ہما حال ات۔ نون یک دو ماہ تا بلوچستان ءِ حالا و جاوران کہ نا قدوس نے بدل کرت کن، نئے دگہ فرشتگے بیارے بدل کرت کن۔ یہ نون کہ نا ان ہاؤس یک تبدیلی ہے۔ ان ہاؤس تبدیلی ءِ بنیادی وجہ ایشی کہ مروچی ہمے جندئے آئی سنگت، منسٹر، قریب ترین مردم، دوست ترین مردم یہ محسوس کرتنت کہ اما گنے وزیر اعلیٰ کار کرت نہ کنن۔ آدگہ ڈنیں مردمانی بازے یک ووٹے ات، بازے دو ات، بازے چار ات، لیکن ہمائی جندئے سنگت، پارٹی ءِ مردم و آئی کسا کولیشن پارٹنر وقتے کہ محسوس کرتنت کہ اما گناہی کار کرت نہ کن تو ایشان ووٹ آف نان کانفیڈنس آورتگ۔ ووٹ آف نان کانفیڈنس کہ است نا جمہوری عمل ہے، لیکن گپ ایشن کہ جمہوری عمل ءَ ایشان ءَ آورت، چینج آورتن۔ نوں من تو یہ توقع نہ کنیں کہ قدوس بزنجو صاحب کہ است نا آسمان ءَ اشتار آورت کنت یا مزنیں تبدیلی آورت کنت۔ ہمیں رسماً ہمیں کہ است نا ماہ ڈیڑھ ماہ گوزی، بلکہ انگت خدشات استن، یہ خطرہ ہم استن کہ نیاما کہ است نا ہمیں اسمبلی آں ڈیزالو بکنن۔ تو یہ انچیں چیز استن کہ ایشانی شک و شبہ بھی ہر کس ءَ بوت کنت۔ لیکن عمل پاکستان ءِ آئین ءِ یک حصہ ءِ، شاہی تہ انکار کرت نہ کنے۔ ہاں، شاہی پد ایشرا میل پریکٹس کننت، غلطیں پریکٹس ایشرا کننت۔ آئی کہ است نا بلوچستان نیشنل پارٹی شروع ءَ مخالف بوتا، اما ہر ہما غیر جمہوری عمل ءِ مخالف بوتگن، ہم نون مخالفت ءَ کنن۔ و لیکن چونکہ عدم اعتماد یک جمہوری عمل ءِ حصہ ءِ، پاکستان ءِ آئین ءِ تہا ہستیں، آئرا کس نا ما سپورٹ کرتن کہ بابا چونکہ یہ وتی ہما بنیادی سسٹم ءَ را ویلیڈیٹ کرت نہ کرتا، بلوچستان ءِ مخلوق ءِ مسئلہ آں حل کنگ ءَ کس نا یہ فیل بوتگ انت، ٹرائبلزم بلٹ بوتا ادا، ادا کس نا نفرت بلٹ بوتگ انت، فنڈز آنی کس نا غلط استعمال بوتگ انت۔ اصل ایم پی اے جاگہ کس نا دگہ ہما کشوگر ءِ ایم پی ایز آن آوانی فنڈ آن استعمال کرتا، آوانی سروسز آن کیش کرتا، آوانی ٹوٹل کس نا ہرچی پروویژنز کہ یک ایم پی اے بوتگ انت، آوانا دگران استعمال کرتا۔ ای وجہ باز سیاسی جماعت کس نا شیشی نالان بوتگ انت۔ جوانیں گورننس نہ بوتا، کرپشن تو انچم پاکستان ءِ تہ یک بلائیں رسم جوڑ بوتا، ایشی ختم کنگ ءَ من نہ زانیں کہ بلائیں انقلاب لوٹی۔ اور تو پتہ ڈیلیورنس تی تو یک سمبولیکلی، چونکہ شہباز شریف صاحب ءَ وتی صوبہ ءِ تہ سمبولیکلی کس نا ہزارانی کار پیش داشتہ کہ اے کاراں من کرتگ۔ ادا سمبولیکلی نشانی ءِ طور ءَ تہ یک کارے بگو کہ اے کارا کس نا مئے محترماں کرتہ۔ تو اے شی چیز تہ فیل بوتگ انت۔ اے وجہ شاید آوانی جندے سنگت شاوانہ کس نا نالان بوتنت، شاوان دور بوتنت، شاوان ناراض بوتنت، تو اوٹ آف جمالدینی صاحب، جمالدینی صاحب، ترا چہ جستے ہستیں، انچو بازیں مردم جو ہستیں گوشگ ءَ آں کہ یک ثناء اللہ زہری صاحب ءِ حکومت ءَ ڈی اسٹیبلائز کنگ ءِ تہا جو ہستیں یک مزنیں سازش ہستیں اور مروچی جو ہستیں یک پی ایم شاہد خاقان عباسی ءَ بھی ہم گپ گوشتا کہ بازیں مردم جو ہستاں آ انڈر پریشر بوتگاں کہ آئینا جو ہستیں پی ایم ایل این یل داتا اور اے نو کانفیڈنس موشن آرتا۔ شما سمجھے کہ ایک سازش بوتا؟ یل تو پاکستان و سازشانی آماجگاہ ایں، گڑھ ایں۔ پاکستان ءِ تہا سازش ہی بی، جمہوری حکمرانان خلاف سازش بی۔ سردار عطا اللہ مینگل ءِ 9 ماہ حکومت ختم کرتنت، اے کیا سازش نہ ات؟ پیپلز پارٹی ءِ کس نا بانی رہنما یہ عمل ءِ تہ شامل نہ ات، شہنشاہ ایران شامل نہ ات۔ و ہمے پارٹی ءِ مروچی باندا کس نا ہمیشانی اولاد کہ حکومت کنگ ءَ اتنت، ایشانی پس و ناکو شامل نہ اتنت۔ اختر مینگل ءِ خلاف ءَ کہ وختے کیس ووٹ آف نان کانفیڈنس ءَ گو بو، آئر واپس زرتنت، پدا آئی حکومت ءَ ختم کنگ بو۔ یہ کس نا چہ جمہوری عمل ات، یہ غیر جمہوری نہ ات، یہ سازش نہ ات کہ بی این پی ءَ فوراً جوڑ بوگ ءَ پد یکیں سالے تہ دو جاگہ کرتنت، ہشت وزیر ءَ کس نا جتا کرتنت، آ شتن بی این پی ءِ خلاف ءَ کس نا ووٹ آف نان کانفیڈنس ءِ علاوہ آوان گوں نواز شریف صاحب ءَ ملتنت و پارٹی ءِ کس نا اقتدار ءَ ختم کرتنت بلوچستان ءِ تہا۔ کیا یہ جمہوری، غیر جمہوری نہ ات؟ مروچی لاہور ءَ کہ نشتہ یا مرد آ کہ آئی کشوگر ءَ کس نا مزن مزن سیاسی جماعت نندوک انت، تحریک ءِ گپا کننت۔ 14 مردم کہ اودا مرتا بالکل اما کس نا وت پر پائی پدر دنت کہ باید آ مردمان کس نا آوانا آئی حق برسی، آوانی خلاف ءَ کس نا ہما مردم کہ عمل ءَ کرتگ انت، کیس و کچہری بہ بینت، آوان کورٹ کچہری ءَ بہ بینت، انصاف ءِ کٹہرہ ءَ بیار انت۔ بلے یک چیز تہ نوٹ بکن کہ آ 14 مردم ءِ خاطر ءَ مزن مزن سیاسی جماعت تحریک چلائینگ ءَ تیار انت۔ بلوچستان ءَ ہزارانی مردم گوار انت، گار انت، بیگواہ انت، ہزارانی مردم جنگ بوتگ انت۔ ادا کس نا مختلف مکتبہ فکر مردم جنگ بوتگ، ہزارہ برادری جنگ بوتگ، بلوچ جنگ بوتگ، پشتون جنگ بوتگ، ادا سیٹلر تو گوشے آ جنگ بوتگ انت، ایف سی جنگ بوتگ، پولیس جنگ بوتگ، جمالدینی صاحب۔ جنگ بوتگ انت۔ پدا جمالدینی صاحب، ترا اے جست کنگ لوٹگ ءَ، اگر تئی خیال ءَ اے سازش بوتا تو اے سازش ءِ تہا جو استیں شمئی پارٹی جو استیں کوئی کردارے بوتا یا انا؟ نہ، اما تو فقط عمل یک یک عملے۔ اما سازش ءِ پیش نہ حصہ بوتگ نہ نون حصہ بین۔ سازش ءَ اما نفرت انت، اما تو گوشتن فقط یک جمہوری عملے کہ ووٹ آف نان کانفیڈنس۔ آئی تا شموچاں زیادہ زیر عتاب بوتا، شموچاں زیادہ کسا پریشر بوتا، شموچاں زیادہ فنڈز آن کسا مس یوز کرتگ انت، آ مئے دوئین کسا ایم پی اے کرتگ انت۔ آوانی کسا ووٹ آئرا عوام ءَ داتا، فنڈز آن استعمال کرتگ انت، ہمائی ایڈجسٹمنٹ یا نالا کرتا یا زہری والا کسا کانسٹیٹوئنسی والا کرتگ انت۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، شمی ابرا ما گستاخی ما۔ ڈاکٹر صاحب، یک اچو شما گپ جت کہ یک آئینی ریکوائرمنٹ یا آئینی ریکوائرمنٹ ءِ ذریعہ شما نو کانفیڈنس آرت اودا اور نو کانفیڈنس پیسری ثناء اللہ زہری ءَ جو استے ریزائن کو۔ بلے ادا یک دگہ چیزے بھی گپ بیگ ءَ کہ اچو شما وتی گپ جا کہ 20 سال پیسرا اختر مینگل ءِ گورنمنٹ بھی ٹاپل کنگ بیتا۔ آیا شما ہما قبائلی سیٹ اپ ءِ تحت وتی ریونج گتا یا یک دگہ گپے بیت جو شما وت خدشہ اظہار کو کہ ادا اگر اسمبلی ڈیزالو بہ باں، اسمبلی آناں ڈیزالو کناں تو اے غیر جمہوری عملے بی اور اشی توکا شمئی سرا بھی یک ہبرے کئے کہ شما یک آئینی اصول سرا تو شتگے، لیکن اگر دیمترا اگر اے اسمبلی ڈیزالو بی تو اے غیر جمہوری عملے بی۔ تو شیا شما چون چارے؟ گپ تو ایشیں کہ ما بیر گرگ ءِ بالکل کس نہ، قطعاً ہمے فکر و فلسفہ نہ ایں کہ ہمے حکومت ءَ کسے ختم کرتا، ما وتی بیرا بگرن۔ یہ فکر و فلسفہ دگرے بوت کنت، ہمے نہ ایں۔ اولی گپ ایشیں کہ شموچان زیادہ تکلیف ءِ تہا بلوچستان نیشنل پارٹی بوتا۔ آئی فنڈزان دگہ پارٹیان استعمال کرتا، آئرا کارنر کنگ بوتا، آئی سروسزان دگہ مردمان استعمال کرتا، علاقہ ءِ کسے پی ایچ ڈی پی ءِ تہا ہرچی بوتگ انت، آیا نال ءِ کسے ایم پی اے استعمال کرتا یا کسے گزہری ءِ کرتا یا دیگر علاقے۔ ٹوٹل آوانا مارجنلائز کہ ما گوشنت انگلش ءِ تہا کہ آ دیوار سے لگانا، آوان ہمینکہ تنگ کرتگ۔ و دومی گپ ایشیں کہ چلو بھئی یہ چیز ہم قابل برداشت ہے۔ لیکن اما تو ایشیں کہ اما تو کسے یک ایلیمنٹ ہے تو یہ آئی جند ءِ مردم کہ سنگت اتن، دوست اتن، 24 گھنٹہ یہ ایشان پرچے یہ عمل ءَ شامل بوتن۔ و دومش نہ شموچم پیش دو پد آخری گپ پیش کیت کہ باندا اگاں ہمے عمل منفی رو، قدوس بیزنجو صاحب باندا اسمبلیز ءَ ڈیزالو بکن، غیر قانونی عمل ءِ حصہ جوڑ بی کہ اولی روچا سردار اختر مینگل شر کلیئر کو کہ اما قطعاً غیر جمہوری عمل ءِ حصہ جوڑ نہ بیں، بلکہ اما ای مخالفت کنن، مدافعت کنن۔ مدافعت ظاہر ہے مشکلیں کارے بی، یک عملے بو شاہی پد اسمبلی پشت مدافعت چے بی، لیکن اما مکمل طور وتی سٹینڈ ءَ زی ہم گپتگ انت، نون ہم اما سٹینڈ ءَ گرن، ہر جمہوری عمل ءِ خلاف ءَ چاہے مولانا کسنا کینیڈا والا ہے، یک عملے بی جمہوریت ءِ خلاف ءَ، چاہے پی ٹی I be, چاہے پیپلز پارٹی بی، چاہے شیخ رشید بی، اما آئی زی مخالف بوتگ، مروچ مخالف انت۔ اما گوشن کہ جمہوری عمل ہمے وڑ بچلی تاکہ آہستہ آہستہ انڈیا ءِ وڑ یا دیگر ڈیموکریٹک ملکانی وڑا پاکستان ءِ تہا ہم مخلوق عادت بہ بین و کہ ہر مردم ءَ را اے وتی مدت ءَ پورا کنگ ءِ حق بہ بی و دومی اگاں آرا حق دئیگ بی، لیکن آ انتقامی کارروائی مہ کن، آ قبائلی مسئلہ پیش مہ کن۔ جمالدینی صاحب، تئی سک باز منت وار ایں، گلیں چاروکاں ادا وہدے بوتا یک گونڈے اوشتے۔